ڳجهي پاسي متوجهه ڪرڻ مقصد آهي. مون عرض ڪيو ته ٽي شيون، توحيد، رسالت ۽ آخرت. اهي ٽي شيون جنهن صحيح جيئن قرآن چاهي ٿو ان جي مطابق صحيح ڪيون ته اهو شخص ڪامياب آهي دنيا ۾ به قبر ۾ به حشر ۾ به. پر خدا نخواسته ٽنهي ۾ فيل آهي، ٽئي صحيح ڪونهن يا ڪا هڪڙي صحيح ڪانهي ته پوء نقصان ۾، خساري ۾. الله رب العالمين فرمايو، ومن يعمل من الصالحات ۽ جيڪو ڪري ٿو نيڪ عمل، وهو مؤمن ۽ حال آهي ته هو مؤمن به آهي، آخرت ۾ قبوليت جي لاء ته عمل قبول ٿيندو بشرط ايمان، اگر ايمان ناهي ته پوء آخرت ۾ ان جي عمل جي ڪا وقعت ناهي. دنيا ۾ جيڪي هن نيڪ عمل ڪيا آهن بنا ايمان جي، ان جو بدلو ان کي دنيا ئي ۾ ملي وڃي ٿو. مزيد ترقي ٿيو ٿي وڃي مال ۾ اگر سخاوت ڪئي اٿس، ڪنهن سان خيرخواهي ڪئي اٿس، ان جي صحت ۾ ترقي ٿيو ٿي وڃي، مال ۾ ترقي ٿيو ٿي وڃي، عزت ۾ ترقي ٿيو ٿي وڃي، ليڪن جيتري قدر معاملو آخرت جو آهي ته آخرت ۾ نيڪ عمل قبول تڏهن ٿيندا جڏهن ايمان هوندو، بشرطيڪ ايمان، وهو مؤمن، واو حالي آهي، ان حال ۾ جو هو مؤمن هوندو. بنا ايمان جي ڪو به عمل آخرت ۾ قابل قبول ڪونهي. اهو ئي سبب آهي ته سيدنا سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن جا سڳا چاچا خواجه ابو طالب چونڪه ايمان جو جن پاڻ ڪوشش به ڪئي ته ايمان آڻي اهو ڪن ۾ ڪلمو پڙهن ڪونه ٿيو. ها مان ڪمن به چڱا ڪيا هئا. مڪي جا ماڻهو حج به ڪندا ها، عمرو به ڪندا هئا، مهمان نوازي ۾ مشهور ها، حاجين جون خدمتون به ڪندا ها ۽ هي ته حد کان وڌيڪ آقا صلي الله عليه وسلم جي خدمت ڪيائون، ليڪن ايمان نه هجڻ جي ڪري آخرت ۾ اهي اعمال ڪارائتا نٿا ٿين. ان ڪري ان شيء جو اهتمام ڪجي، فڪر ڪجي ته اسان جو ايمان ڪٿي ڊانوان ڊول ته ڪونه ٿو ٿئي، خطري ۾ ته ڪونهي ۽ الله پناهه ۾ رکي ڪيئن متان اسين ايمان کان محروم ته ڪونهي. اهو فڪر ڪجي، جيتري قيمتي شيء هوندي آهي، انهي جي ايتري نگراني ڪبي آهي. سونارو پئسن کي ڪيترو سنڀالي رکي ٿو، سون کي انهي کان به وڌيڪ سنڀالي رکي ٿو. ايمان سون کان به وڌيڪ قيمتي شيء آهي. ان جي حفاظت جي ضرورت آهي ته ايمان چئبو ڇا کي آهي؟ زبان سان ته ڪو چئي ٿو آئون مؤمن آهيان، ليڪن ايمان جي لاء جيڪي شرط آهن، آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت ۽ صرف ان کي ياد ڪرڻ ڪافي ڪونهي بلڪه ان جي معنيٰ، مطلب، مفهوم، خلاصو، حاصل اهو به ان کي ان جي شعور هجي، ڄاڻ هجي. مون ايمان آندو الله تي، چوان ته ائين پيو پر سجدا پيو ڪريان غير کي. مون ايمان آندو الله تي، ليڪن سمجهان پيو ته ٻيو به منهنجي هر هر شيء کي ڏسي ٿو، ٻڌي ٿو، منهنجي حاجت کي پورو ڪري ٿو ته اهو مؤمن ته ڪونه ٿيو. اهو ته شرڪ پيو ڪري الله جي ذات ۾ صفات ۾ ٻين کي ملائي پيو ته ايمان شرط آهي وهو مؤمن شرط آهي ته هو مؤمن هجي. ايمان جي حالت ۾ هي نيڪ عمل به ڪري کڻي آيو قيامت جي ڏينهن. ٻي آيت ۾ من ذڪر و انثيٰ چاهي مرد هجي چاهي عورت هجي. سڀني جي لاء اهو شرط آهي. ائين ڪونهي ته عورت انهي حڪم جا کان آجي آهي. فلا يخاف ظلما ولا هضما هو ڪونه ڊڄندو، ڪونه انديشو رکندو ظلم جو ۽ نه ڪميء جو. نه ڪو ان کي آخرت ۾ گهٻراهٽ هوندي، خوف هوندو ته ڪا مون سان زيادتي ٿيندي ۽ نه ئي ان کي انديشو هوندو ته جيڪي مون عمل ڪيا آهن، انهن تي اجر ۾ ڪمي ٿيندي، مون کي اجر گهٽ ملندو ۽ جيڪو الله ٻڌائي ڇڏيو، يضاعف ان کي نيڪ عمل تي ڪيئي ڳوڻا ڪري اجر ڏنو ويندو. ان ۾ ڪنهن به قسم جي ڪمي ڪوتاهي ڪانه ٿيندي. شرط اهو آهي ته هي اعمال ايمان سان کڻي اچي. ۽ ايمان تمام وڏي اهم دولت آهي، نازڪ دولت آهي. تڏهن ٻه مسلمان جڏهن پاڻ ۾ ملي فارغ ٿا ٿين، واپس ٿا جدا ٿا ٿين، تڏهن به دعا ٿا ڏين، استودع الله دينڪم و امانتڪم و خواتيم اعمالڪم، آئون تنهنجو ايمان، دين، اعمال الله جي حوالي ٿو ڪريان. ڇا مطلب ته مبادا توکان ڪا اهڙي حرڪت ٿي وڃي جو ايمان رخصت ٿي وڃي، تنهنجا اعمال چٽ ٿي وڃن، ضايع ٿي وڃن، الله جي حوالي ٿو ڪريان. ۽ ٻيو به اهڙي قسم جا لفظ چئي ٿو ته هي ايمان تمام وڏي دولت آهي، تمام وڏي دولت آهي، ان تي چونڪه محنت ڪانهي، ان ڪري ماڻهو بل بسا اوقات مشڪري پيا ڪندا آهن. ورنه ايمان اهم ترين شيء آهي. ان جي حفاظت جي الله تعالي اسان کي توفيق عطا فرمائي. اهڙي طريقي سان انزلناه قرآنا عربيا اسان هن ڪتاب کي نازل ڪيو قرآن عربي زبان ۾، يعني جيڪو بار بار پڙهيو وڃي، هر هر پڙهيو وڃي. غير حافظ ڪم سي ڪم پوري سال ۾ هڪ دفعو قرآن پڙهي. اهو حق آهي، واجب آهي. هاڻ اسين سوچيون ته 12 مهينن ۾ هڪڙو دفعو قرآن ڪيترا ماڻهو ٿا پڙهن؟ ٻه ٽي سيپارا پڙهن ته وڏي ڳالهه آهي. سي به اهي جيڪي نمازي آهن ۽ جيڪي نمازي ڪونهن اهي ته الله معاف ڪري. اهو قرآن جو حق آهي، اهڙي طريقي سان جيڪو توهان پڙهو ٿا ۽ ايمان ۾ ضروري آهي ان کي سمجهڻ به ضروري آهي ۽ پوء ان تي عمل ڪرڻ به ضروري آهي. اولين مخاطب قرآن جا صحابه آهن، مڪي جا ماڻهو آهن، مديني جا ماڻهو آهن، چونڪه انهن جي ٻولي عربي زبان ۾ هئي. ان ڪري الله فرمايو ته اسان قرآن کي عربي زبان ۾ نازل ڪيو تاڪه جيڪي مخاطبين پهريان ان کي صحيح سمجهي وٺن، ضبط ڪري وٺن. ٻيا سنڌي، هندي اهي ته بعد جا ٿيا. انهن جي زبان ته عربي ڪانهي، جن جي عربي آهي. انهن جي زبان ۾ قرآن کي نازل ڪيو ته هي بعد ۾ ترجمان بنجن. ان قرآن ڪريم جي ٻين تائين پهچڻ. وصرفنا فيه من الوعيد ۽ اسان جي قرآن ڪريم ۾ بيان ڪيون وعيدون به، جتي وعدا بيان ڪيا اٿم ته جنت آهي، ديدار خداوندي آهي، قبر جي ڪشادگي آهي، جنت جا درجا جنت الفردوس آهي، جنت عدن آهي، اهي وعدا آهن. جتي هي وعيدون به آهن، عذاب قبر آهي، قيامت جي محشر جي تنگي آهي، نفسا نفسي، وري جهنم، وري جهنم جا به ست طبقا، اتي جي گرفت، اتي جي باهه، اتي جا موذي جانور، اسين قرآن ڪريم ۾ وعيدون به بيان ڪريون ٿا. ڇا جي ڪري؟ لعلهم يتقون من سمجهن، من ڳالهه دل ۾ لهي، ڪن جي دل ۾ ڳالهه لهندي آهي وعدن تي، وعدو ڪبو آهي مطمئن ٿي ويندو آهي ۽ ڪن جي دل ۾ ڳالهه لهندي آهي وعيدن تي، ڊپ جون شيون ڏنيون وينديون آهن. پوء سمجهندو آهيان آئون ڪمزور آهيان، اي ضعيف، آئون سهي ڪونه سگهندس، پوء مفلس ٿي ويندو آهي. قرآن ڪريم ان غرض سان آيو آهي، هدايت جي لاء آيو آهي، تقويٰ جي لاء، هدًي للمتقين، قرآن هدايت آهي متقين جي لاء. ته الله فرمايو قرآن ۾ اسان وعدا به ڪريون ٿا ۽ وعيدون به ٻڌايون ٿا، مقصد ڪا ڇاهي لعلهم يتقون تاڪه ٻڌندي ئي متقي ٿي وڃن، ٻڌندي ئي فرمانبردار ٿي وڃن، ٻڌندي ئي گناهن کي ڇڏي ڏين، ٻڌندي ئي نيڪ اعمال کي ڪرڻ لڳن ايمان سميت. او يحدث لهم ذڪرا يا الله پيدا ڪري انهن جي لاء سمجهه کي. فوري ته فائدو حاصل نه ڪري سگهن، ٿورو ٿورو ٿي ڪري ڪن، ٿورو ٿورو دين ۽ اسلام جي ڳالهه انهن جي دل ۾ ويهي وڃي، وري ٻڌئون ٿوري ڳالهه ويٺي، وري ٻڌئون وري ڳالهه ويٺي، بار بار الله ان جي ڪري قرآن ۾ مختلف مضامين کي دهرايو آهي، بار بار، ته هڪڙي دفعا نه ٿا سمجهن، ٻي دفعا سمجهن، ٻي دفعا نه ته ٽي دفعا. ۽ اثر ضرور ٿئي ٿو. ائين هڪڙو ته موسلاڌار وسي ٿو ۽ ٻيو ڦڙ ڦڙ ٿي وسي ٿو ۽ اهو جيڪو ڦڙ ڦڙ پٿر تي لڳي ٿي سو مينهن آهسته آهسته ان پٿر تي نشان ڪري ٿو. پر پٿر کي هٽائي ڇڏيوسين ته پوء ڀلي پورو سال مينهن پيو وسي انهي پٿر کي ڪجهه ڪونه ٿيندو. اسان اگر قرآن جي ڪيسٽ دل تان هٽائي ڇڏي، قرآن ٻڌون نه، کولي سڌيون پڙهون نه، بس ميمبر اتفاقن ٻڌي هڪڙي پاسي ٿي وياسون ۽ نه معلوم ڇا ڇا تبصرا ڪري هڪڙي پاسي ٿي وياسون، ڪو اثر نه ٿو ٿئي. بار بار ٻڌندو رهي، سمجهه ۾ اچي ڳالهه يا نه اچي، فهم کي ته غير شعوري طرح سان اها ڳالهه سمجهه ۾ ڪئي، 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 ڌيري ڌيري، هلي هلي، آهسته آهسته ۽ هڪڙي ڏينهن هي به انهن جهڙو ٿي ويندو جن ڪوڙ قرآن ڪريم کي سمجهيو. او يحدث لهم ذڪرا ۾ الله تعالي ان شيء کي بيان ڪيو. يا ته فوري پهرين دفعا ٻڌڻ سان ٻئي دفعا ٻڌڻ سان ايمان آڻيندا. صحابه ڪرام جون جماعتون به ائين ئي. هڪڙن فوري ايمان آندو، دير ڪانه ڪئي، اتي جو اتي صديق اڪبر کي جڏهن سرڪار دو عالم صلي الله عليه وسلم ٻڌايو، فوري بنا دليل جي، مطالبي جي، بنا ڪنهن ٻي شيء جي فوري ايمان آندو. سيدنا حضرت علي رضي الله عنه فوري ايمان آندو، خديجة الڪبريٰ فوري ايمان آندو، حضرت زيد فوري ايمان آندو. ان کان پوء سابقون الاولون صديق فاروق اعظم جڏهن 40 ماڻهو مسلمان ٿيا ته 41 ماڻهو صديق فاروق اعظم کي چوڏهين نمبر تي حضرت سعد بن ابي وقاص چوڏهين نمبر تي اسلام آندو. حضرت عثمان رضي الله عنه به جلد ئي اسلام آڻڻ وارن ۾ صديق اڪبر اسلام آندو، پاڻ تاجر هئا. پوء حضرت عثمان سان انهن جي سنگت هئي، انهن کي دعوت ڏنو، انهن اسلام قبول ڪيو. ابتدا ۾ اسلام قبول ڪرڻ وارن جي تعداد تمام سلو هئي، ڪڏهن ته هڪڙي سال ۾ هڪڙو پيو مسلمان ٿئي، ٻه پيا ٿين، ٽي پيا ٿين. پوء آهستي آهستي انهن ۾ اضافو ٿيو. جڏهن پاڻ هجرت ڪري مدينه طيبه ۾ آيا ته هجرت ڪرڻ وارا صحابي تمام ٿورا هئا. پهريون غزوو ٿو ٿئي غزوه بدر، انهي ۾ ڪل 313 هئا مرد، ٻيون عورتون هيون، تمام ٿورا، آهستي آهستي پوء ان ۾ اضافو ٿيو. انهن جي دل ۾ ڳالهه لٿي ڪانه ٿي، سدائين ڏٺو پئي ته اسان جا وڏا هنن بتن کي پوڄيندا ها، لات، منات، عزيٰ، انهن کان حجتون پنهنجيون حاجتون گهرندا ها. هن کي سمجهه ۾ ڪانه ٿي آئي ته هڪڙو الله، اجعل الالهة الها واحدا ان هذا لشيء عجاب، هي چئي ته سڀ ڪم هڪڙو الله ڪندو. پٽ به هو ڏيندو، ڌيئون به هو ڏيندو، ملازمتون به هو ڏيندو، شفا به هو ڏيندو، رزق ۾ ڪشادگي به هو ڏيندو، سڀ ننڍي ذري پرزي کان وٺي وڏي ۾ وڏو ڪم. چيو به انهيء آهي، ڪندو به هو. اها ڳالهه ان جي ذهن ۾ نه ٿي لٿي. ان ڪري انهن تفسير ڪئي هئي ته فلاڻو پٽ ٿو ڏي، اتي انهي بت تي وڃي سجدا ريز ٿيندا ها، فلاڻو ڌيء ٿو ڏي، فلاڻو فلاڻو ڪم ٿو ڪري، سڀ خبردار ٿي ويا. جاهل ڪيترا مسلمان، ڪو بادشاهي تي ٿو وڃي، ڪو قلندر تي ٿو وڃي ۽ ڪو ٻئي پاسي ٿو وڃي، هزارين مزارون آهن. انهن کي ٻڌايو ويو آهي ته فلاڻي حاضري ڏيندين ته تنهنجو هي ڪم ٿيندو، فلاڻي هنڌ حاضري ڏيندين. اها ڳالهه ذهن مان نڪري نه ٿي. نڪرندي ڪڏهن جڏهن قرآن کي ٻڌي ۽ هڪڙو بزرگ دفعو ٻڌڻ ڪافي ناهي، بار بار ويچاري ۽ غور ڪري ۽ صاف دل سان ڪري، حسد دل ۾ رکي، ڪينو دل ۾ رکي نه ڪري ته پوء انشاء الله آهستي آهستي جيئن مينهن آهستي آهستي پٿر کي به ميڻ ڪري ٿو ڇڏي، هي قرآن به ڪيئن ميڻ ڪري ڇڏيندو. ۽ ڪنهن کي ٿوري ڪندو، ڪيترا انسان هوندا آهن، هڪڙو بيان ٻڌو فوري انهن جي زندگيء ۾ تبديلي اچي ويندي آهي. پوء انسانن جي صلاحيت ۽ استعداد تي آهي. بهرحال الله تعاليٰ فرمايو قرآن اسان ڇا جي ڪري نازل ڪيو آهي؟ ان ۾ وعدا ۽ وعيدون ڇا جي لاء آهن؟ لعلهم يتقون من سگهجن. او يحدث لهم ذڪرا فوري نٿا سمجهن ته ڪجهه سمجهه انهن جي لاء قرآن پيدا ڪري ڪجهه ان جو ميدان دل جو ميدان صاف ڪري وچ ۾ ڪفر ۽ شرڪ جا جيڪي روڙا آهن بدعت جا جيڪي ڀتر پٿر آهن انهن کي صاف ڪري هٽائي آهسته آهسته ميدان کي هموار ڪري او يحدث لهم ذڪرا ان ڪري اسان قرآن نازل ڪيو آهي ان ڪري ڪونه ته بس ٿالهين تي لکي پليٽن تي لکي پيئو ته ٺيڪ آهي قرآن ۾ شفا آهي انهي جو به فائدو ٿيندو. ڀئي مٿي ۾ زور آهي فلاڻو عمل ڪريو سور لهي ويندو الله قادر آهي چاهيندو ته لهي ويندو انهن شين کان انڪار ڪونهي ليڪن الله فرمايو انهن غرضن سان لاء قرآن ناهي نازل ٿيو قرآن کي اسان ڇاجي ڪري نازل ڪيو لعلهم يتقون او يحدث لهم ذڪرا ڪٿي به ائين ڪونه قرآن کي ڇاجي ڪري نازل ڪيو ٿي تاڪه يڪتبون القرآن اگر ڪراسي پنن تي لکن، ويشربون وري انهن کي پيئن يا مڃي بت تي، هتي به الله اهڙي ڳالهه ناهي ڪئي. شفا آهي ۽ پاڻ ڪريم صلي الله عليه وسلم ٻڌايو به آهي سورت فاتحه جو نالو شفا آهي. هڪڙي موقعي تي صحابه جي جماعت وئي هئي، پوء اتي جي ماڻهن. هن جو اڪرام ڪونه ڪيو. ان زماني ۾ هوٽلون ته هيون ڪونه، کيسي ۾ پئسا به ڪونه هوندا. انهن کي بک لڳي ۽ ڳوٺاڻن کي چيو ته اسان کي ماني جو گهور کارايو. انهن انڪار ڪري ڇڏيو. ڪا هوٽل هجي، ڪا جاء هجي ته ٿورو گهڻو ماڻهو خرچ محنت ڪري ماني حاصل ڪري. انهن انڪار ڪري ڇڏيو. الله جو شان انهن جو جيڪو سردار هو، انهي کي وڇون ڏنگيو ته هاڻ وڇون جو ڏنگيو ته انهي زهر کي ڪير ڪيئن ختم ٿئي. في الحال ته ڪو انتظام ڪونه هو، پريشان ٿي ويا. ڪنهن چيو ته اها جيڪا جماعت آئي هئي، جن کي پاڻ ماني ناهي کارائي، ٿي سگهي ٿو انهن ۾ ڪو اهڙو هجي، جيڪو وڇون جو جي ڏنگ کي ختم ڪرڻ جي لاء ڪو عمل رکندو هجي. پوء هنن کي چيائين، هنن چيو، توهان اسان جو اڪرام ڪونه ڪيو؟ ٺيڪ آهي. انهن مان هڪڙي چيو ته مون کي هن جو دم اچي ٿو ۽ اچي سورت فاتحه پڙهي. سورت فاتحه پڙهي، پڙهڻ شرط اهو زهر ختم ٿي ويو. ۽ هنن چيو ته اسين دم ڪنداسون، شرط آهي ته توهان اسان کي هڪڙي ٻڪري ڏيندؤ. پوء جڏهن هو صحيح ٿي ويو ته سردار هو انهن ٻڪري ڏني وعدي جي مطابق. هاڻ ٻڪري ته هنن حاصل ڪئي، ليڪن پوء هنن کي فڪر ٿيو ته هي اسان جي لاء حلال به آهي يا ڪونهي. هي دم ته ڪيو ٿي انهي تي ٻڪرين جو شرط به لڳائي ڇڏ، جو بخاري شريف ۾ اهو قصو اچي ٿو. پوء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن جي سامهون سڄو قصو ٻڌايو. پاڻ فرمايو ته هن ۾ ڪجهه بچيو آهي توهان؟ قرآن ۾ انهيء ظاهري امراض جي ڪري به شفا آهي. بيشمار بيماريون لاعلاج هونديون آهن، تي الله جي مرضيء سان جڏهن قرآن پڙهيو ويندو آهي ته شفا به ٿي ويندي آهي. ليڪن قرآن نازل باطني بيمارين جي خاتمي جي لاء، تقويٰ جي لاء، خوف خدا جي لاء، خشيت جي لاء، تاڪه آخرت درست ٿي وڃي، اگر دنيا ۾ زهر جي وگهي مري ويو شهيد ٿيندو، آخرت ٺهيس ته يا ته فوري اثر قبول ڪري يا ٿورو ٿورو ڪري ڪري، پر شرط آهي ته ٻڌندو رهي. هتي نوجوان نسل ٻڌڻ لاء تيار ڪانهي. جيڪي نماز ٿا پڙهن سي به ٻڌڻ جي لاء تيار ڪونهن، ٻين جي ڇا ڳالهه ڪجي. اها ڏاڍي محرومي جي ڳالهه آهي. انگريز اها ڪوشش ڪئي ته مسلمانن کان قرآن کي پري ڪجي، قرآن کي مسلمانن کان، مسلمانن کي قرآن کان پري ڪجي. پوء هن اسڪول کوليا، انهن ۾ پگهار به رکيائين، انهن ۾ پڙهائي قرآن جي ختم ڪري ڇڏيائين، تاڪه پئسن جي لالچ ۾ هي پڙهن، نوڪريون وٺن ته قرآن کان پري ٿي وڃن. بهرحال الله تعاليٰ هن جاء تي به ٻين جاين تي به ٻڌايو آهي ته قرآن نازل ٿيو آهي تقويٰ جي لاء، روزي جي فرضيت ٿئي ٿي. ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون من توهان صاحب تقويٰ ٿي وڃو. فتعالي الله الملڪ الحق بلند آهي الله. الملڪ حقيقي بادشاهه آهي، الحق صاحب حق آهي، ان جي هر ڳالهه حق آهي، بادشاهت ان جي آهي، بلندي ان جي آهي، ٻيا سڀ مغلوب آهن، مملوڪ آهن، الله تعاليٰ جي حڪم جي تابع آهن، الله ئي بلند آهي. سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک وتعالي جدک نماز ٿا شروع ڪريون ته ان ۾ ثنا ۾ اها ئي ڳالهه وتعالي جدک يا الله تنهنجي بزرگي خوب بلند ٿئي، بلند ٿئي، بلند آهي پر ٻانهو چئي ٿو تاڪه ان جي دل ۾ اها ڳالهه اچي ته واقعي الله بلند آهي. ان جي دل ۾ اها شيء پيدا ڪرڻ جي لاء چيو ٿو وڃي ته چلو تون ان کي دعا جي شڪل ۾ چئه. دعا جي شڪل ۾ چوندين ته اها ڳالهه تنهنجي دل ۾ لهي ايندي. ته جي نماز ڪانهي، جي نماز آهي ته ثنا ڪيترا ٿا پڙهن؟ جي جيترا پڙهن ٿا ته انهن مان ڪنهن کي معنيٰ اچي ٿي نه ٿي اچي؟ پوء جنهن کي معنيٰ اچي ٿي اهو پڙهڻ مهل انهي پاسي توجه ڏئي ٿو نه ٿو ڏئي؟ سڀني کي معلوم آهي ته تڪڙ آهي، آٽوميٽڪ اچن ٿا، پڙهن ٿا، وڃن ٿا. انهي ڏي ڌيان ئي ڪونهي، الفاظ تي، معنيٰ ڏي. پوء چوندا اسان کي نماز ۾ وسوسا ٿا پون. وسوسا ڇو ڪونه پوندا؟ توهان جي سڀني شين جي ذهن کي کڻيو ٿا وڃو. جيڪو پڙهو ٿا يا ته توهان کي اچي ڪونه ٿو، جو انهي کي پڙهو. جي اچي ٿو ته بي توجه سان نٿا پڙهو. جي پڙهو ٿا ته سمجهي نٿا پڙهو. اهو مقصد ڪٿان حاصل ٿيندو؟ فتعالي الله، الله بلند و بالا آهي، سڀ مغلوب آهن. الملڪ حقيقي بادشاهه آهي، الحق صاحب حق آهي، جيڪا ڳالهه هن جي آهي سو بلڪل سو فيصد حق آهي. اها وڏائي الله رب العالمين جي دل ۾ لهي وڃي واقعتاً زبان سان چئڻ ڪافي ڪونهي فائدي کان بهرحال خالي ڪونهي. چئبو پيو ته آخر اها ڳالهه لهي ايندي دل ۾. اڳيان سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن کي خطاب آهي. ولا تعجل بالقرآن اوهان قرآن پڙهڻ ۾ جلدي نه ڪريو، تڪڙ نه ڪريو. من قبل ان يقضي اليک وحيه هن کان پهرين جو اوهان تائين الله جي وحي پوري ٿي وڃي. جڏهن جبرئيل وحي کڻي ايندو هو ته پڙهندو هو ته ظاهر آهي ته جبرئيل نوراني آهي، تيز پڙهندو هو ۽ آقا صلي الله عليه وسلم جي ذمي هو ته ان کي ٻڌن به، ياد به ڪن ۽ سمجهن به. ۽ پوء ان جي حفاظت پيو ڪري. ڪيترا سارا ڪم هڪڙي پاسي جنيد تيز پيو پڙهي، نوراني آهي، ان جي نوراني جي اسپيڊ ڪيتري هوندي آهي؟ هي سج جي روشني جيڪا زمين تي اچي ٿي ته جيڪي پڙهيلن سمجهن ٿا ته هڪڙي سيڪنڊ ۾ اها روشني ڪيترو ڪيتري مسافت طئي ٿي ڪري ته جيئن سج هڪڙي روشني آهي، جبرئيل به روشني آهي، نور مان پيدا ٿيل آهي ته ان جي ادائگي ڪيتري تيز رفتار هوندي. آقا صلي الله عليه وسلم ۾ به صفت نور آهي، ليڪن دنيا ۾ ته پاڻ جسد خاڪيء سان آهن. انهيء ڪري جبرئيل پڙهيو ٿي ته پاڻ ڪوشش ٿي ڪيون ته انهيء قرآن کي پڙهان به، سمجهان به ۽ وري محفوظ به ڪريان. هڪڙي ئي ٽائيم تي ڪئي سارا ڪم. ڪئي سارا ڪم. پوء جڏهن جبرئيل پڙهندو هو ته پاڻ ان سان گڏ پڙهندا. گڏ پڙهندا. اتان اگر جبرئيل چئي الحمد ته پاڻ به فوري جبرئيل جي ال سان ال، حمد سان حمد ائين چوندا ها. وري ضبط، وري سمجهڻ ته ڪيڏي ڏکيائي ٿيندي. ڇا جي ڪري اهو ڪندا ها؟ پاڻ مبادا. ڪو حصو رهجي نه وڃي، ان جي ڪري ڪندا هئا. ته الله فرمايو ته توهان جبرئيل جي ملڪه جي کڻي اچي ٿو ته ان ۾ اوهان جلدي نه ڪريو، بلڪه جبرئيل کي پڙهڻ ڏيو، توهان صرف ٻڌو. پڙهڻ ڏيو ان کي پهرين پڙهي پورو ڪري، اوهان ٻڌو ۽ انهي کان پوء پڙهو. باقي توهان کي جيڪي خدشا آهن. ته مبادا ڪو حصو رهجي وڃي يا سمجهه کان رهجي وڃي يا پڙهڻ کان رهجي وڃي، انهي جو توهان فڪر نه ڪريو، اهو اسان جي ذميداري آهي. لا تحرڪ به لسانک لتعجل به سورة قيامه ۾، لا تحرڪ به لسانک لتعجل به، اوهان تڪڙ جي ڪري ان کي جلدي پنهنجي زبان کي حرڪت نه ڏيو. ان علينا جمعه وقرآنه انهي قرآن ڪريم کي جمع ڪرڻ وري اوهان جي زبان تي جاري ڪرڻ اهو اسان جو ڪم آهي اسان ڪرائينداسون ثم ان علينا بيانه پوء انهي کي ٻين تائين پهچائڻ اهو به اسان جي ذمي آهي ڇاڪاڻ جو قرآن جي حفاظت جو ذمو اسان کنيو آهي اوهان انهي جي ڪنهن به قسم جي پرواهه نه ڪريو خدشو نه ڪريو. اوهان پهرين ٻڌو. انهي ۾ تڪڙ نه ڪريو، جلدي نه ڪريو ۽ ٻڌو. اسين پوري پوري ان جي حفاظت، جيڪي به الفاظ جبرئيل چيا، انهن مان هڪڙو حرف به ڪونه رهندو. هو توهان جي زبان تي جاري ٿيندو ۽ ان جي سمجهه، معنيٰ، مفهوم به توهان جي دل ۾ ايندو ۽ وري محفوظ به رهندو، وسرندو به ڪونه. ۽ ٻين تائين توهان پهچائي به ويندؤ. ولا تعجل بالقرآن جلدي نه ڪريو. اهو ضبط جو جيڪو توهان جو جذبو آهي، ياد ڪرڻ جو، سنڀالڻ جو، اهو مبارڪ جذبو آهي، پر ان مان اجرت کي ڪڍي ڇڏيو، تڪڙ نه ڪريو. ان جي جاء تي ڇا آڻيو؟ وقل رب زدني علما ان جي جاء تي دعا آڻيو. جڏهن جبرئيل آڻي ٿو ته پوء دعا ڪري ڇڏيندا ڪريو. چئو، اي منهنجا رب! زدني علما، مون کي علم ۾ اڃا وڌاء، منهنجي علم ۾ واڌارو ڪر، اضافو ڪر، اها دعا کي ته شامل ڪريو. جبرئيل جي اچڻ کان پهرين، وڃڻ کان بعد ۾ ان جو ته اهتمام ڪريو ته جيڪا شيء منهنجي لاء نازل ٿي آهي، اها منهنجي ضبط ۾ به رهي، حفظ ۾ به رهي، سمجهه ۾ به رهي، ٻين کي به ٻڌايان ۽ جيڪا بعد ۾ مون کي حاصل ٿيڻي آهي سا به مون کي حاصل ٿئي ۽ جيڪا منهنجي لاء فائدي واري ناهي ته دعا جو حاصل آهي ته انهي پاسي منهنجو ذهن وڃي به نه. اهي سڀ شيون هن حصي ۾ اچي ويون، رب زدني علما. اي منهنجا رب وڌاء مون کي علم، منهنجي علم ۾ واڌارو ڪر. اها گويا تعليم آهي، استاد جڏهن پڙهي ته شاگرد توجه سان ٻڌي، اوڏي مهل ڪن پڙهڻ شروع نه ڪري. البته الله کان پيشگي دعا ڪري ڇڏي، بعد ۾ دعا ڪري ڇڏي، ڌيان ڏي، توجه ڏي ته پوء الله تعاليٰ ان جي حفاظت ڪندو، توجه ڪرائيندو. ان ۾ مزيد تعليم آهي جڏهن آقا صلي الله عليه وسلم جو علم پاڻ فرمايو اوتيت علم الاولين والآخرين مون کي پهرين جو به علم ڏنو ويو بعد ۾ اچڻ وارن جو به علم ڏنو ويو جڏهن انهن جو علم تمام انبياء عليهم السلام کان وڌيڪ آهي پوء به الله ٿو فرمائي اوهان دعا ڪريو گهرندا ڪريو رب زدني علما رب مون کي علم ۾ وڌاء ته وڌائڻ ته تڏهن چئبو آهي نه ته هڪڙي شيء پهرين معلوم نه ٿئي ۽ بعد ۾ معلوم ٿئي ته اهو ڪيئن ٿو چيو وڃي يا سمجهيو ٿو وڃي ته آقا صلي الله عليه وسلم جن عالم الغيب والشهاده هر هر شيء جا عالم آهن، هر شيء جو انهن کي علم آهي، ذري پرزي جو جيڪو ٿي چڪو، ٿي رهيو آهي، جيڪو مستقبل ۾ ٿيندو، هر هر شيء جو علم آهي، پوء دعا جو ته ڪو فائدو ڪونهي، پاڻ دعا پيا گهرن، الله ٿو چئي ته دعا ڪريو، رب زدني علما. پر جنهن ۾ تعليم آهي، جيڪي سندن شان جي لائق علم ڪونهي، ضرور ڪونهن، انهي ۾ توجه نه ڪرڻ جي به نه ويندو آهي، انهي ڏي منهنجو ڌيان ئي نه آهي، جيڪا منهنجي ضرورت جي شيء ئي ڪانهي، منهنجو ان سان ڪو واسطو ئي ڪونهي. دعا آهي ته انهي کان منهنجي ذهن کي دور رکيو وڃي، اها به ان ۾ شيء اچيو ٿي وڃي. اها تعليم آهي، الله تعاليٰ قرآن ڪريم جي جمله تعليمات تي اسان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وعلى آله وصحبه اجمعين. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا ارحم الراحمين رمضان المبارڪ جون تمام ڀلايون اسان کي نصيب فرماء. بيشڪ اسان کان بي شمار غلطيون ٿيون ۽ ٿي رهيون ۽ ٿينديون رهنديون ليڪن تون پنهنجو فضل ڪندي يا ارحم الراحمين اهي سڀ خطائون معاف فرماء ۽ ڪامل رمضان جو جيڪو اجر و ثواب آهي بنا ڪنهن استحقاق جي اسان کي نصيب فرما. ملڪ مان ڪرونا وبا کي، دنيا مان ڪرونا وبا کي ختم فرما. جيڪي به مبتلا آهن انهن کي عافيت عطا فرما. جيڪي مسلمان ان ۾ فوت ٿي ويا انهن جي ڪامل مغفرت فرما. ڪيترا سارا هن وقت به مبتلا آهن انهن کي عافيت عطا فرما. يا ارحم الراحمين تمام جيڪي به مبتلا آهن ڪرونا مرض ۾ انهن کي عافيت عطا فرما. نديم رفيق ڪورونا ۾ آهي ان کي عافيت عطا فرما. عبدالمجيد عباسي جي به گهر واري ڪورونا ۾ آهي ٻيا به ڪيترا سارا انهن سڀني کي شفاء عاجل ڪامل عزت عطا فرما. ڊاڪٽر مجاهد پٿري جي مرض ۾ مبتلا يا الله ان کي عافيت تامه عطا فرما. تمام بيمارن کي عافيت عطا فرما. جيڪي پنهنجي نياڻين ۽ پٽن جي رشتن ۾ پريشان آهن، بهتر کان بهتر رشتن جو انهن جي لاء انتظام فرما، جن جون شاديون ٿي ويون ۽ اولاد جا منتظر آهن، انهن کي هڪ نيڪ صالح اولاد سان مالا مال فرما، اسان سڀني جون تمام جاري حاجتون پوريون فرما، تمام پريشانيون دور فرما، ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه.